رڪاوٽ رستا ۽ روڪ، ڀليو آهين ڀوڪ. سائين منهنجا اسان جي مرشد سائين سيد غلام حيدر شاهه قلندري جي لکيل چؤسيٽو. رڪاوٽ رستا ۽ روڪ، ڀليو آهين ڀوڪ، ڀڄن لٽ وانگر پيا لوڪ، ڀليو آهين ڀوڪ. دلاسا دمانا رڳو ڪوڙ جا، اٿئي سڀ اجائي ئي ڦوڪ، ڀليو آهين ڀوڪ. ڪمائي جو ڪرپشن مان گڏ ڪري، بڇايئي بڇڙي اها نوڪ، ڀليو آهين ڀوڪ. اهي رهزن جيڪي رهبر بڻيا، هڻن پيا وڏي اها هوڪ، ڀليو آهين ڀوڪ. وڏيرا واعظ ۽ خطيب به، ڏين پيا ڏيهه کي ڏوڪ، ڀليو آهين ڀوڪ. صوفين جا به ويس ڌاري، هتي ڪيئي پاپ جون پوکون پوک، ڀليو آهين ڀوڪ. صحافت جا نقلي اهي روپ سڀ. وڪوڙيل آهن پيا روڳ، ڀليو آهين ڀوڪ. هي چونڊيل نمائندا حيدر هتي. هي چونڊيل نمائندا حيدر هتي، ڪن ويٺا کلون ۽ ڀوڳ، ڀليو آهين ڀوڪ.